قال حدثنا ابي قال حدثنا وشقال عن ابي صالح النبي هريره رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم تجد من اشر الناس يوم القيامه عند الله ذا الوجهين الذي ياتي هؤلاء بوجه وهؤلاء بوجه. الحديث كرالي من كان ذا وجهين في الدنيا كان له يوم القيامه لسان من نار. يا بدي باب من اخبر صاحبه ما يقال فيه. لو دا چا بد او افطاران هغه ته افطار او رسول مقصود دی بدو خپش په ماته نو دا به خیر. لکه ما بچا وي په دې نسبت ته چې شیطانی کې په دې نسبت چې هغه دې سړي نه ځان ساته دا خلدي دا رسول خلدي د پیغمبر مبارک فرمایي مال مراوړي چې ارجع تسلیم الصدر او کله راوړل مقصود دې دانی مقصود دې نه کې ته پته ولري چې سړی ستا دغه کې خلدي ذات ساته ابي خير دي ها. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان بن عمش ابي وائل عن مسعود رضي الله عنه قال قسم رسول الله صلى الله عليه وسلم مثلا فقال رجل من النصارى والله ما اراد محمد بهذا الا ان يعطي رسول الله صلى الله عليه وسلم اخبرته فلما وجهه وقال رحم الله جواب راغی کړه لیکن بل ځای کې راځي چې مال مرا وړه دا څه خبره ذات اني احب ان اكون سليم الصدر ان اغدو چې سادروزمو ارجع تمسكين برابري او كما قال شابدي لقد اوذي باكثر منا ذاق صبرا باب ما يكره من التمادح تمادح زمان باب تفاعل نو دې کې اشاره دې ته یو سړي کې یو صفت نه ہوتے وي یا هغه کې صفت وی او تلې مبالغه کې او یا دا صفت دا نه هغه کې سبب د قبل ګرځي دا ګناه او که اصل صفت کې نو حضور پاک صحابه صفاتونه کړي پښې چې هم کړی دي مخامخ هم کړی پښې چې په اشتراک نشته په صفت کولی چې مخامخ کې خبره نو مخامخ کې هغه کې سني او هغه صفت کې اس شینی او هغه لوی شی جوړ کې دا ګناه ده دروغ دی دا کله موږ باندې خلک دې کې دا شي کوي لارې مرشي هغه عالمي زه بالکل جاهل او پټکی وته وتړي ما مخبره کې دې دا پلان په دې امام شو دا عوام خو خیال کوي چې دا هم فاضل دی وبند له پلان پښه بل کې غیب نه لګونی ابن مخالي ابن لګونی دا دوه پیسونی نو دا ګوره غلط دی کا اده غلط بل دې غلط هغه په زمانه مسلو ته اصول کوي دا په جواب مسلې نه ورته نو دا ګناه شو کنه یا یو پلان پیر سم دی نیک سمې دې ریاضتونه کوي عبادتونه کوي او زه جاهل محضري او جاسي مړ شنو دی په غلې کې دې خپل پدې شنو اره په خپل ظلم کې هغه خو نیک او عالم هغه خو په او زه خو هغه چې جاهل دی نو خلک راځي رضم الله سنه خپلینو بدعت والش شرکیات والش نه پوي په دا غلا خپل ورکی مزه بناوري یا صورت شو دیم دا چې هغه کې شتا او دې مبالغه کوي دا په مولودونو کې دا ډېر زیات ناتوان په ناتوان عالم بني او تقسه پیسه به یاد کړی په هو غوان بلایي او موږ ولا سون القاب ورکو یا مولا به دې ټیکتا او موږ ولا د حد نه زیات القاب ورکو دا ګناه او دریم دا چې هغه د کبر ذریعہ ته پته لري دا به مده په خوشحالي کله صفات کوم دی په خوشحالي کې اونکم خپکیږي دا غل تکبر دا ګناه او کدا سینی حضور پاک ما په وخت د صحابه کې بدل ورپسې اشاره وبه قال حدثنا فضلان خان چې تکلف سره تمنه کې ورپسې اشاره وبه قال حدثني محمد بن سعد قال حدثنا اسماعيل بن زكريا قال حدثنا ابو بن عبد الله بن ابي بردان بن موسى رضي الله عنه قال سمع النبي صلى الله عليه وسلم رجلا يدني على رجل ويدريه في المدحه يقول يدري مبالغه فقال اهلكتم يا قطعتم شام ولا ما تقرا سمعت في هلاك شام تاول سدي شابسي هغه کې هغه صفات تشته او داخل کو د هغه صفات مشهور کو نو خلق به هغه مطالبه کې تفوتونه کې هغه کې غشتنه نو جواب بغلط ورته تو برباد یا خبر مو پکې پیدا شابسي ها وبه قال حدثنا ادم قال حدثنا شعبة بن خالد عبد الرحمن بن عن ابي رضي الله عنه من ذكر عند النبي صلى الله عليه وسلم بث عليه رجل خيرا فقال النبي صلى الله عليه وسلم وقد طعمك صاحبك يقوله مرارا كان احدكم ما جهل محل هو يا زمان لك حقيقه تتصابني احسب كذا وكذا ان كان يرى انه كذلك يحسبه الله ولا يزكي الله ولا تزكيه کې والله والله دار خسرې زمان قسم کې خسرې اشهد خدای گواه دا درو مو دا هغه باطل نشه خبره دا هغه علم نشه
خبري والبس إشارة وقال وهيب بن خالد وإن كان مختار جاسي بدونا قلتو بومباس وائل براشي أو مونږ یو په کاغذ باندې په پانی صفات لیکلي هغه صفاتونه چې د امام رازي صفاتونه او د امام غزالي صفاتونه هغه صفات چې د شیخ الهند او د حسین احمد مدني د دې اکابر صفاتونه دي اوله مو ثابت دا ولې موږ داسې کوو بس دومره صفات ولو کو دومره چې دا دونه اوچت کې اوس پیرا کوي ستاپلا پیرا کوي دومره اسمان ته وایي هغه کې دومره غم پیدا کړي هغه وایي چې زه خو یم خو زه هغه په یو مسله نه پیږي بل ته پوسه متشي کوي ولې چې علامت الدهر ګرځي علامت رتانی صدا مخکدا باب من أثنى على أحد بما يعلم وقال سعد رضي الله هغه استثناء کوي چې کسنا ته پته کېږي او صفات شته هغه د کبر دریاب نه ګرځي نو خیر ما خو مذهب پیغمبر مبارک کړي صحابه چا به وقال سعد رضي الله عنه دا صفات باندې کوم او مبالغه خو باندې کوم کنه صفات به کوم چې سړی څه سړی دی په ما چیس کې د خوراک هم وروړي مالا خدا څخه نه یم چې به چاندې کوي تاسو چاندا نه کړل لکه تاسو په چاندا کې دی دا ما د باندې باندې کړی دی مې طالبانو خوراک په ما نه کې طالبانو پیسې په ما بالکل نه لګي دا کور نه لوري ورپسې ځه ما سمعت النبي صلى الله عليه وسلم يقول لأحد يمشي له إنه من أهل الجنة إلا لعبد الله بن سلام وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا أبو سمرة بن سالم من النبي رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم حين ذكر في الإنزال ما ذكر قال أبو بكر يا رسول الله صلى الله عليه وسلم إن إنزال يذكر من هذه قال إنك لست منهم تخصى لثلاثين دول صفاتهم باب قول الله إن الله يأمر بالعدل والإحسان وقوله إنما بغيكم على أنفسكم ظلم منك يوم سر عدلك ومن بغي عليه الله وسر مدد باب ترك أسارة الشرعة مخي قول الله بعد ترك أسارة الشرك مسلمان شرك مولا جوا شادراني ومسلمان يا فكافر فتوار مخاو وذا كافرنا معاهد زيمي مراد يا مستعمل دي مراد حربينا لكن هذا متعلق وفضل المشركين لا غلدي والبسيش أبيه قال حدثنا حميدي قال حدثنا سفيان قال حدثنا هشام بن عروة عن أبي عائشة رضي الله عنها قال بكت النبي صلى الله عليه وسلم كذا وكذا يخيل به أنه يأتي أنا ولا يأتي وخيال بيدو جي بيبي راغلي مراغلي بنو دارك كسي حرب شوي قالت عائشة رضي الله عنها قال كسي حرب شوي حميدي تاورا سفيان بن عيينة تاورا هشام تاورا عروة تاورا عائشة صديقة والبسيش فقال لي ذات يوم عائشة رضي الله إن تتبعون إلا رجلا مسحورا يوافون بدول التكليف شابدي إن الله أعطاني في يمن يسدده في أذان رجلان فجلس أحدهما عند رجلين والآخر عند رأسه فقال الذي عند رجلين للذي عند رأسه ما بال الرجل قال فانظرني يعني مسعود قال ومن قبله قال لبيد بن عاصم قال وفيما قال في جب دولة ذكرين في مشرق وشارة ذات رومة في وجه أروانا فجاء النبي صلى الله عليه وسلم قال البئر التي أريدها كان الرسل خلال وكأنما رقاة الحناء أمر به النبي صلى الله عليه وسلم وخرج قالت عائشة فقلت يا رسول الله صلى الله عليه وسلم وحنا تعنينا الشرط فقال النبي صلى الله عليه وسلم الله فقد شفاني وما أنا باكر وأنا على الناس شرا قالت ولبيد بن عاصم رجل من يسر من حليف اليهودا وهو ما ينعي تحاسن وتدعم تمني زوال النعمة عن المنعم عليه دبير صح خطرناك شيء لكنا يودا الله ففعل تراز شو الله دا نعمتنا بل الله رتب انصاف اخكاره زان دا الله نه کوئی اخکاره شو ورپسې وقال يا من شر حاسد خوشیشا خبرې کوي تو بول کې ها ومن شر حاسد اذا حسد غیبت جدا شي تدابر جدا شي غیبت اقوال ولا تدابر قول فعل ټول له وردي ورپسې وبه قال حدثنا بشر محمد قال اخبرنا عبد الله قال اخبرنا بابا بن قال المنبه عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال اياكم الظن فان سوء الظن مراد بدگمانی ها اكذب الحديث ولا تحسسوا ولا تجسسوا ولا تحاسدوا ولا تباغضوا ولا تدابروا وكونوا عباد الله اخوانا وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب بن مسعود قال حدثني انس بن مالك رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لا تباغضوا ولا تحاسدوا ولا تدابروا وكونوا عباد الله اخوانا ولا يحل مسلم ان يجرى اخاه فوق ثلاثه باب قوله يا ايها الذين امنوا اتقوا كثيرا من الظن الايه وبه قال حدثنا عبد الله بن مسعود قال اخبرنا مالك بن ابي سنان قال جنبي اريد ان أن رسول الله صلى الله عليه وسلم قال
سدا للباب دينا ما يستوي كثير ظن لا نساته ان بعض السوء ظن سوء ټول نه دي نو بعض دې وي د ټول نه ځان ساته ډیرونه دا سدا للباب دا څه پته لګي چې کوم دې شابه دي ګناه ده قال اياكم وظن فان الظن اكذب الحديث ولا تحسسوا ولا تجسسوا ولا تناجشوا ولا تحاسدوا ولا تباغضوا ولا تدابروا وكونوا عبادا لله اخوانا فما يكون في الظن حسن الظن وي لو جائز دي شابه وبه قال حدثنا سعيد بن عفير قال حدثنا الناس وقيل ان هشام بن عائشه رضي الله عنها قال النبي صلى الله عليه وسلم ما اظن فلان وفلان يعرفان من ديننا شيئا وقال ليس كان رجل من المنافقين وبه قال الذي اظن شابه يا اظن نبيا دا شابه وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الناس بن هذا قال دخل عليه النبي صلى الله عليه وسلم يوم قال يا عائشه ما اظن فلان وفلان يعرفان ديننا الذي نحن عليه باب ستر المؤمن على نفسه ستر المؤمن على نفسه وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم بن صالح بن اخي بن شهاب عن ابن شهاب عن سالم بن عبد الله قال سمعت ابا هريره رضي الله عنه يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول كل امتي ضعف من المجاهدين وان المجاهدين شخار البناقي وفخر بكي لكن شخر قال يخري وفخر بكي وان من المجالة ان يعمل الرجل بالليل عملا ان من المجالة بپروايي او قمقلتوب دالي تشبيه عملو کی الله یا خلق تخکارنی کی ذات الله به معاف کی دې سبا جوړي وقت سترون داو او خلق ته وي ما بیګادار ګناه کړی دا مې نو دا قمقلتوب دي ويقول يا فلان عملت على كذا وكذا وقد بعد يسمو ربه ويسمو ويكشف ستر الله عليه وبه قال حدثنا مسدد قال حدثنا ابو عبد القتال بن صفوان بن محرز ان رجلا سال ابن عمر رضي الله عنهما وعن كيف سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول في النجوى يا الله قيامت پر خلق سر ذلك قال يدعو احدكم من ربه حتى يضع كلمه عليه فيقول عملت كذا وكذا مرتين فيقول نعم ويقول عملت كذا وكذا فيقول نعم ويقرر ثم يقول اني سترت عليكم الدنيا وانا اخبر هذا اليوم باب الكبر لا لوی صاحب فقول فعل عمل جامع ہے اٹوڑو کی گناہ دا قول کے ہم جدا سے خبریں کی جدا لوگ جو یہ گناہ عمل کی فعل طول بکرالا قال مجاہد ثانیہ عطفه ثانیہ دا سب دا سے رہتا ہوئی دخل بس کبر ہے مستقبلا في العيد فرقبيتها وبه قال حدثنا محمد بن كثير قال اخبرنا سفيان قال حدثنا محمد بن خالد القسي عن عارف بن وابل الخزاعي رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الا اخبركم بان الجنه كل ضعيف وضعيف ذاتين ضعيف خلق سلام ذات كمزوري ساوي لا يقسم على الله الا بر ولا اخبركم بان النار كل عدل جواد مستقيم ما يدو دري ولا ذكرنا خالي عدل جواز دري ولا الفاظ مترادف دي او يا يو عدل قول سره لگا جواز فعل سره لگا مستكبر عام كوا شابه وقال محمد بن عيسى قال حدثنا وشيخ قال اخبرنا حميد بن طويل قال حدثنا انس بن مالك رضي الله عنه قال كانت الامه من اماء اهل المدينه تاخذ بيد رسول الله صلى الله عليه وسلم وتترك به حيث شاءت باب الهجره حضور پاک متویدا وکنا شابه باب الهجره یو بل سره ورانه کول بس ما تاسو ته ویلو چې د دنیاوی امورو کې په باب د اخلاقو کې درو ځله زیات ورانه ګناه او د دین د پاره چې کې نو بیا خیر دی دینی امورو کې لکه پیغمبر ته تکلیف امهات المؤمنین له ورسو یوم یاشته هجران کړی دی شابه وبه قال حدثنا ابن يمان قال اخبرنا شعيب بن منصور قال حدثني ابو طويل وهو ابن اخي عائشه زوج النبي صلى الله عليه وسلم يوم ان عائشه رضي الله عنها حدثت عن عبد الله بن الزبير قال في بيان واقع يعقوب بن عائشه والله عائشه النبي حديث راغي نوبه كده عوف ابن الطفيل دا عائشه روارو ولامها خيافي ام رومان لطرفنا يا عائشه حدثت اغيث دا خبر عبد الله بن الزبير قال في بيع او تعين دا بيع انا دا ربي نقلت الشيء دا عبد الله بن الزبير چې کله په مکه کې د خلافت اعلان وکړ نو ترور له مال د عائشه دې بخیرات کوم ډیر مال دې بخیرات کوم دومره مال یو د نو لګي چې بلا روپے عائشه نوکر نبی خادمه تشابه دا ویشا په غریبانه باندې ټولې ویشل چې ما خام توقع اخلاص دې کړو یو چې ما خام توقع دې شوې رو جماعت ورو کور کو دې هغه نوکر او توي ګور کې یو درهم دې پرېخ وي کنه نو اوس په مثال رو جماعت تیار کړ دا وته چې اوس راته یادې نه او په دې راته یاد کړ دومره صحیح و نو شپه راته دې دومره مال باغره دېګه او دې مکمل باغسات پر خیرات نو
نو عبدالله ابن زبیر ته چې وایي چې ته مال لېږې خو هغه ټول خیراتي ځان ته خو پیسه نه نو بس هغه قسم وخوړه چې د دې نه پس نو یو روپۍ ولېږه نو دې ته قسم راورسېده چې هغه خدا خبره کړې ده نو دې قسم وخوړه چې که ما دې سره خبرې کړو د وګوره دین د وجې نه خفه چې ته ما صدقې نه منې کې خیرات نه منې کې نو دا بیع لفظ د کاتب غلطي ده او عطا یې اعطته ورکړو عبدالله ابن زبیر دا عطا عائشې ته والله لتنتهي نه منې دې چې عائشې یو بدار سبن قسم یې وخوړه ګوره والله فقالت دې ته اطلاع راوځي هو قال هذا دا خبره کړې ما څه نه منې کوي قالوا خلق نعم قالت هو لله علي نذر فما نذر دی الله اكلم ابن الزبير ابدا تاسو کوئی شی په خبره نو لله او یوموي او نظر د قسم په معنا استعمالي او وسکم نو شفقت شي ابن زبير ته خبره ودشوا نو استشفاء طلب شفاعت وکړو ابن زبير الیه حدیثا حين طالت الهجره فقالت لا والله لا اشفع شهادتك شفاعتك قبل فيه ذبح حق ابدا او زاد نحنسكم الى نزل قسمت ولما قال ذلك على ابن زبير كلم مسور بن مخرمه عبد الرحمن بن اسود بن عبد يغوث هذا بنو زهره لحضور الفاق ما ماخيل دا امني دا قوم نو دې سفارت کې ولې کې دې حال کوي وقال هما انشدكما بالله كما داخل کې بعائشه ما نبري فانهما لا يحل لها ان تنذر خطيئتي كما قال ولا حلال من دون اجرام د درو دون زیات خم نه دي وخير هذا دنيا مره وجنا ذکر فاقبل به المسور عبد الرحمن مشتملين اغي په صادق خور کړو دا سره پټ کړو او استاد خیالي ما تاسو ته ویلو مې عائشې ته دغه کور کې پرده تړلې نو خلک په پردې نه پورې غاړه اجازه به غوښته په دې به او چې داخل په پردې نه پورې غاړه نو مسلو ته پوښتنه وکړه نو دې دواړو د عبدالله بن زبیر ځان سره په صادر کې راګیر کړ حتی استاذن على عائشه هغه پردې نه پورې غاړه طرف ته فقال السلام عليك حبيبي ورحمه الله وبركاته ندخل قالت عائشه ادخلوا قال كلنا طول اخي هو پتہ نو عبد الله بن زبير نے کہا قالت نعم ادخلوا كلكم طول ولا تعلم ان معهما ابن الزبير فلما دخلوا داخل شو په دروازه دخل ابن زبير الحجاب اب طول وكان دوی د حجاب نه پورې غاړه پاتې کې دواړه وردن نشو فاتنه عائشه ورته غاړه او تفقه شروع شو ناشدها قسمونه ورکول او جلل امام او شو مسور عبد الرحمن تتبرين پورې غاړه یو ناشدانه الله الا ما كلم لا تفعلي الا لغه مقدر کله بل کار بلګي الا كلمت ما زائد خبري بګي وقبلت قبول کلا عذر لدنا ويقولان النبي صلى الله عليه وسلم عما قد علمت من الهجرة وإنه لا يحل للمسلم أن يهجر أخاه فوق ثلاث تدتك آدابه أغيق الديني أمر ذا وجنا قصة شويوة ولما كسروا على عائشة من التذكير تذكرة نصيحتك أو تحريك تنقوله في خوضة لنجي خامخي ماقا طبقت تذكرهما وتشوروشوا أغيب تنسيت قو إمارة دين دا وجنا كردي ماذا ليكوين من فيما قسم كردي أو جلل عائشة وتقول إني نظرت والنظر شديد ولم يزال بها حتى كلمت ابن الزبير لكن عائشة سونا عجيبة ورخا وآتقت في نظرها ذلك 40 لقبا يو كافيو سو كافيو لك يو او دو سروي خيادات كر او چې بیا وتا خپل نظریات شو وترکی حتی تبل دموعها حمارا دا هغه مقصد نو چې ما خو په سخت نیکه کې کړی دي آیات بشو تاسو کوی او کته چې نیکه کې قسم وکړ بالکل د نیکه نه نو بیا چې عذر دته کې معاف کې نو دا ټیک ته لیکن هغه باندې غیره او خوف غالب خوف او یره چې غالب وي په انسان کنه بیا جواب ورغی ورپسې اشاره وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن ابي شهاب بن انس بن مالك رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لا تباغضوا ولا تحاسدوا ولا تدابروا وكونوا عباد الله اخوانا ولا يحل المسلم ان يجرى خوفا وثلاث ليال وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن ابي شهاب بن انس ګوره دین د وجه نه ما تاسو ته زیات دی یو سړی دا چې یو سړی حقونه او غلطي وکړه او ما وته قسم وکړ چې مې سره نه کوم خیر الدنيا ګوره دنیا او خود بدل امام بخاری باندې یو بل استثناء ممکن ته برا کې درنه شابته انا طيب يزيد الذي عن ابي بن صالح رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لا يحل لمن يدرى خوف وثلاث ليال وليتنيان في يوم تر ملاقات منفي سره لگاوا یو نه اراس کې بل دبرنا بهتر د دوړو هغه څوک چې سلام واچي
ولي الذي بل الذي رواني ختم ولم تدبزي مشو والبسيط باب ما يدل من الهجران لما حصل يصوفنا فرمانيو کی تدیرو زیاد وسارة قولي شيء كعب بن مالك ولا فقير ولي شابزي وقال كعب بن مالك النبي الله عنه حين تخلف عن النبي صلى الله عليه وسلم ونهى النبي صلى الله عليه وسلم مسلمين عن كلامنا وذكر 50 ليلة وبه قال حدثنا محمد قال اخبرنا عبد الله بن هشام بن عروة عن ابي عائشة رضي الله عنها وعنه قالت قال رسول الله صلى الله عليه وسلم اني اعرف غضبك ولذاك قالت قل وكيف تعرف ذاك يا رسول الله صلى الله عليه وسلم قال انك اذا كنت راضية قلت بلى ورب محمد صلى الله عليه وسلم وسلمة قلت ولا ورب ابراهيم قالت لسوء هاجر الا اسمك باب ان يزور صاحبه كل يوم وبكرة وعشية دوست ملاقات تكتل جبه تكلف دوستاني يوم السرنا خبتي تيجي شابه وبه قال حدثني ابراهيم بن موسى قال اخبرنا هشام بن عمر بن صنيع وقال ليس حدثني وقيل قال مشهد بكر ورجل بن زبير بن عائشة رضي الله عنها وعنه قالت لما قيل بوي الا وما يدينان الدين ولم يمر علينا يوم الا كان رسول الله فرمينا لبكرة وعشية وبينا نحن جلوس في بيت ابي بكر بنحر طيرته قال قائل هذا رسول الله صلى الله عليه وسلم في ساعة لم يكن ياتينا فيها قال ابو بكر ما جاء في هذه الساعة الا انه قال اني اذن لي في الخروج باب زيارة وزار قوم وقائم عندهم وزار سلمان بن الدرداء رضي الله عنه في عهد النبي صلى الله عليه وسلم بكر عنده وبه قال حدثني محمد بن سلام قال اخبرنا عبد الوهاب بن خالد الحزاء عن سن سيرين عن سن مالك رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال بيت من الانصار فطعم عنده طعام فلما اراد ان يخرج امر من مكان البيت فندخله على بصاد فصلى عليه ودعا له باب من تجمل بالوفود وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابو صبر قال حدثني يحيى بن ابي اسحاق قال قال سالم بن عبد الله والاستبرق قلت ما مرض من الديباج وحدث منه قال سمعت عبد الله يقول رواه عمر على رجل حله من استبرق ما تبع النبي صلى الله عليه وسلم قال يا رسول الله صلى الله عليه وسلم اتنا عليه فالبس على وجه الناس اذا قدموا عليه وقال انما يلبس الحرير من لا خلق له وما زال في ذلك ما مضى ثم ان النبي صلى الله عليه وسلم بعد ذلك فاتى به النبي صلى الله عليه وسلم قال واصلني بهذه وقد قلت في مثل ما قلت قال انما باطلين لتصيب بها ما مكانا وما يكرهون على ما في الضوء هذا الحديث باب الاخاء والحلف وقال ابو جحيفه رضي الله عنه النبي صلى الله عليه وسلم بين سلمان بن الله وقال عبد الرحمن بن عوف رضي الله عنه لما قدم المدينه اخى النبي صلى الله عليه وسلم بين وبين سعد بن الربيع وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى بن محمد عن حبيب بن انس رضي الله عنه قال قدم علينا عبد الرحمن بن عوف واخى النبي صلى الله عليه وسلم بين وبين سعد بن الربيع فقال النبي صلى الله عليه وسلم او ولو بشاك وبه قال حدثنا محمد بن صباح قال حدثنا اسماعيل بن زكريا قال حدثنا عاصم قال انس بن مالك رضي الله عنه ابلغك ان النبي صلى الله عليه وسلم قال احب في الاسلام فقال قد حارب النبي صلى الله عليه وسلم بين قريش والانصار في داره باب التبسم والضحك وقالت فاطمه رضي الله عنها سر اليه النبي صلى الله عليه وسلم ضحك وقال ابن عباس رضي الله عنه ان الله اصدق وابكى وبه قال حدثنا حبان بن موسى قال اخبرنا عبد الله قال اخبرنا عمر بن سنين قال عن عائشه رضي الله صرف ہے بدل کی ذہن کے لگا نقش خنداق خلق ولو ده فرق ده جائز دي او قحطها كوال دي ده فرق شو يا بدي عن عائشة رضي الله عنها وعن رفاعة القرشية طلق امرأته وفتتنا قابلته وجعل وفي الرحمن المسلم وجاءت النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله صلى الله عليه وسلم إنا كان عند رفاعة فقل لك آخرتنا لكل قلب ثم جاء بعد عبد الرحمن المسلم وإنه والله ما معه يا رسول الله صلى الله عليه وسلم عبد الرحمن من زبير لبيرنا لهم إلا مثل هذه العتبة أخذتها من جلبابه فقال أبو بكر جالس عن النبي صلى الله عليه وسلم وسعيد بن العاص جالس بباب الحجرة يؤذن له فطبق خالد ينادي أبا بكر يا أبا بكر أنا تجر هذه عما تجر به عند رسول الله صلى الله عليه وسلم ويسجد رسول الله صلى الله عليه وسلم وأنا تبسمكم فقال لعلك تريدين أن ترجعي إلى رفاعة حتى تذوقي وصيلته ويذوق وصيلتك وبه قال حدثنا إسماعيل قال حدثنا إبراهيم وصالح بن كيسان عن ابن شهاب عن عبد الحميد بن عبد الرحمن بن زيد بن الخطاب عن محمد بن سعد عن أبي رضي الله عنه قال سألنا عمر بن الخطاب على رسول الله صلى الله عليه وسلم وعنده نسوة من قريش يسألنه ويستفتنه وعليتنا صوتهن على صوت بل مسألنا عمر تبادلا حجابا فأذن له النبي صلى الله عليه وسلم ودخل على النبي صلى الله عليه وسلم يفرقه فقال أسعد الله سنك يا رسول الله صلى الله عليه وسلم يده أمي فقال عجبت من هؤلاء التي كن عندي لما سمعنا صوتك تبادلا حجابا فقال أنت حق يا رسول الله صلى الله عليه وسلم فقال علينا فقال يا له وجه المسلمين
أتهبنني ولا تهبن رسول الله صلى الله عليه وسلم فقلت أنت أفضل وأفضل من رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم إني من الخطاب والذي نفسي بيده ما لقيك الشيطان ذلك الفجر إلا سلك غير فجر أقبل لا متوجه شجاع دور مرتوايا وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا سفيان بن أبي العباس عن عبد الله بن عمر رضي الله عنه قال لما كان رسول الله صلى الله عليه وسلم يطيب قال إن قابلنا غدا إن شاء الله فقال ناس من أصحاب النبي صلى الله عليه وسلم وقال النبي صلى الله عليه وسلم فقدوا على القتال قال فغدوا فقاتلوا قتالا شديدا وكثروا فيهم الجراحات فقال رسول الله صلى الله عليه وسلم إن قابلنا غدا إن شاء الله قال فسكتوا فضحك رسول الله صلى الله عليه وسلم قال النبي عليه السلام قال الحميدي حدثنا سفيان بن خبر كله وبه قال حدثنا موسى قال حدثنا ابراهيم قال اخبرنا ابن شهاب محمد بن عبد الرحمن انما هريره رضي الله عنه قال اتى رجل النبي صلى الله عليه وسلم فقال هلكت وقال على اهلي في رمضان فقال اتت ربه قال ليس لي قال رسول شهرين متتابعين قال لا استطيع قال القوم ب60 مسكين قال اجل قوتي بعالم فيه تمر قال ابراهيم ولا القول من قال اين السائل تصدق بها قال على افقر مني والله ما بيننا بيتنا وبيتنا افقر منا وسرق حتى بدت مواليد فقال انتم اذا وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثني مالك بن اسحاق بن عبد الله بن ابي طلحه بن سليمان مالك رضي الله عنه قال كنت امشي مع رسول الله صلى الله عليه وسلم على كتب نجراني غليظ الحاجه فادركه الله ربي فجبل بردائه جبهه شديده قال انس فنظرت الى صفجات من النبي صلى الله عليه وسلم وقد اثرت به حاجه الرداء من شده جلدته ثم قال يا محمد صلى الله عليه وسلم قل من مال الله الذي هلك فتبتيه وضحك ثم امر له بعطاء وبه قال حدثنا ابن مير قال حدثنا ادريس عن اسماعيل القيس بن جرير رضي الله عنه قال وحجبني النبي صلى الله عليه وسلم كنت نصرت ولا رآني إلا تبسم في وجهي تبسم كاو لا حضور پاک عادت تو اور کیا تمہیں کہو کیا بتائیں ولقد شكوت إليه إني لا أبدال في وضع يديه في صدري فقال اللهم ثبت وجل هذه المانية وبه قال حدثني محمد بن المثنى قال حدثنا يوم هشام قال أخبرني ابن عن زينب بنت أم سلمة رضي الله عنهما وعنهم عن أم سلمة أن أم سليم قالت يا رسول الله صلى الله عليه وسلم إن الله لا يسأل من الحق فهل على المرأة غسل إذا احتلمت قال نعم إذا رأت الماء فضحكت أم سلمة وقالت تحتلم المرأة فقال النبي صلى الله عليه وسلم بما تشبه الولد وبه قال حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن وهب قال أخبرنا كنا مرة حدثنا سليمان بن يسار عن عائشة رضي الله عنها قال ما رأيت النبي صلى الله عليه وسلم متجنا قد ضاحكا حتى أرى منه لهوته إنما كان يتبسم وبه قال حدثنا محمد بن محمود قال حدثنا ابو عوان عن سليمان مالك رضي الله عنه وقال لي خليفة حدثنا يزيد بن زريع قال حدثنا سعيد بن قتادة عن انس رضي الله عنه ان رجلا جاء الى النبي صلى الله عليه وسلم يقول لماذا ويقوم في المدينة فقال قلت المطر فاستسقى ربك فنظر الى السماء فنرى في سحاب فاستسقى فنشا السحاب بعضهم الى بعض ثم قتلوا حتى سالت معاتب المدينة فلما سالت الى الجمال المقبلة ما تقولوا ثم قام ذلك الرجل والنبي صلى الله عليه وسلم يقول فقال عرفنا بدر فيحدث عنا وضحك ثم قال اللهم حوالينا ولا علينا مرتين وترى المجال الصحابه يتصدوا من المدينه يمينا وشمالا يمضر ما حوالينا ولا يمضر منا شيء يريهم الله كرامه النبي صلى الله عليه وسلم اجابه دعوته باب قول الله اتقوا الله وكونوا مع الصادقين وما ينهى عن الكذب وبه قال حدثنا عثمان بن ابي شيبه قال حدثنا جرير بن مسلم النبي وعن عبد الله رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ان الصدق يهدي البر وان البر يهدي الجنه وان الرجل يصدق حتى يكون صديقا وان الكذب يهدي الفجور وان الفجور يهدي النار وان الرجل يكذب حتى يكتب عند الله كذابا وبه قال حدثنا ابن سلام قال اخبرنا اسماعيل جاء النبي صلى الله عليه وسلم النبي عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال النبي ثلاث اذا حدث كذبا واذا وعد اخلف واذا من خانا وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا جرير قال حدثنا ابو رجل صبرت الوجود من رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم رجل رجل اتياني قال الذي رايته يشق شقه فكذاب يكذب بالكذبه تحمل عنه حتى تبلغ الافاق ويصنع به الى يوم القيامه باب العهد الصالح وبه قال حدثني اسحاق بن ابراهيم قال قلت النبي اسامه حدثنا وشو قال سمعت شقيق قال سمعت حذيفه يقول ان اشبه الناس ذلا وسمت واحد برسول الله صلى الله عليه وسلم محققين ابن بريد وعلماءهم دلل دا انسان دا هيئت طرف اسلوك يغير دوي او سمتا دا حسن النظر دا ديني خوي تويلي كيجي او هدي انعام سيرته فيها لابن ام عبد بن حين يخرج من مدينه لا ندري ما يصنع بأهله وبه قال حدثنا ابن الوليد قال حدثنا شعبة بن قال سمعت طارق قال عبد الله رضي الله عنه من احسن الحديث كتاب الله واحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم باب الصبر والندى وقول الله انما يوفى الصابرون اجرهم بغير حساب وبه قال حدثنا مسدد قال حدثنا يوسف بن سفيان قال حدثنا ابو سعيد بن جبير عن ابي عبد الرحمن السلمي عن ابي موسى رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ليس احد وليس شيء اصبر على احد سمعه من الله انهم يدعون اولا وانهم
يوافيهم ويرزقهم. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا ابي قال حدثنا ابي قال سمعت شريكا يقول قال عبد الله رضي الله عنه قسم النبي صلى الله عليه وسلم قسمة كبعض ما كان يقسمه. فقال رجل من الانصار والله انها لقسمة ما اريد بها وجه الله. قلت ما لا اقول النبي صلى الله عليه وسلم واتيته وفي اصحابه فسالته هذا الذي صبر अंदर के हक استوي बंदिशता ये द्री माने कि सबर पर मुसीबत तवक्कल जदान बन के दफारिया सबर पर तवाअत दर बले कोबा सबर द मासियत और द गुनाना दान दारीना बन यबी तम यबी सबर हुई दान बन की इताअत बन की कसम राता हुआ और साबिर व जिहाद की इस्तिकामत वाला तौहीद दान बन की तदीफ देना क्या वजह فشق ذلك على النبي صلى الله عليه وسلم تغيره وقد حتى ولدت انما كنا اخبرته ما قال قد اوتي موسى باكثر من ذلك فصبر باب من يواجه الناس بالعتاب. وبه قال حدثني عمر بن حفص قال حدثني قال حدثنا مسلم قال حدثنا مسلم المسرور قال عائشه رضي الله عنها صلى النبي صلى الله عليه وسلم شيئا فرقص فيه فتنزه عنه قوم بلغ ذلك النبي صلى الله عليه وسلم وحمد الله ثم قال ما بال القوم أسنعوا والله إني لا أؤمن بالله وأشهدهم وله خشية. وبه قال حدثنا عبد الله قال أخبرنا عبد الله قال أخبرنا شعبة قال سمعت بالله مولى أنس قال أبي سعيد الخدري رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم أشد حيا من العذراء في حجرها فإذا رأى شيء يكره عرفناه في وجهه. باب من أكبر أخاه بغير تأويل فهو كما قال. وبه قال جزاك